subscribe now and press the bell icon. Never miss an update. Hola Somali TV, subscribe please. هذا الشيكة ذا محيقو دعضي أنيقو طبان سانيجيرو مجعيقو وابدقادر سيدو كالي هابين كاس قوري جانجي في ساعدو حيات سيديت ساعو هابين نمو هاه واسوتو سيواي قوري جا قرير اي أنيقو نوحا اسري قل قرير ما دا عطلو محاوا وحان قرير اي إسلامركا وحامق لأبيو قيلنا واسو أرضي وانسو كعي aniga goobtii markay imaaday waxa arkay bahal kaan weyn sidoo kale aad baa looga cabsanaayaa in dad guduud uu lahaa isla markaa aabe wuxuu ku yiri wariyaha maandoo iyo xunka dabka ku guridaaya ma fahmaysaa wax badan waa i dhibtay ruux ku baryaya cunug jira ii jooga naxariis ma lid miya inaa oynayso mujeedid yah maya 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 ani taaska ma yeelay sababtoo ah dembi fara badan ay iga gashay inaan dabka ku geliyana waan ku qasbanahay فهمي ساوريا ماندعو ماندعو دالو اقوان نو مليهد هاد دابا اسلامالين تاس ننكان وبا باعي سيدو كالي لما عركين انيجان عبي اي موجيهدين لولكو فريستا اساقو يابان ننكي ميلو كباحي سوبيحي دامبي عبي واسكفر احسانا قراعا ماشكو وضعوني او ويلكي قساتا حال داد ابو وفي عانا هاي وركيسي حالا وحيد عمركو ماني شيجين بس ماشان قراع كعوني أنكو قديني كالا إسكا أرجي إهد أذي شان سانا كدب أبيه وبابا أي معنى ولو ما ميلو أذي أجرم واي حبسيقا أذي واسود دعوي أرنت أبيه إنو مقيان هادو بوليس كيو حيب لابين ورا قديس إني فيريان كدب ميسيني وقو قرين معنى ويلي والي لأي هاي هادو حاكسو وريقتي لبسانو إلا شانتي سانو هوريت دوبسانو أبي إلا مانتا دان لما هلين سي سي كاميرا دو حي قباتي أساقو غاريغ سي جلاي شقادة أسي سعدو كدب مال بومدا أها أيو ديغ غاريغ أو لغا هلي وحانا لغا هلي ماشي أقول لأيابك بادم حي تاي لركي سانا ماشي كوجرين نحذين ما دادا أنيغان وحي إلا نقطي أبي جركي ساقف إنو قاتي مروال بنو أدعين جري هل مالن أبي إنو إلا كولنسي واي آذان وچعلهاي habeenkii dambe anigu ooynaa ninkaana soo hor istaagay weyn markaas uu igu yiri waxbaha ooynin soo raac aniga ku tusa aabaha meel uu joogo yariiso fahmaysa okay isla markii aan banaanka u soo baxnay gacanta uu soo qabtay aniga waxa arkay waa rumaysan waayey naxdin ma dhahdaa meeshan waxba u eegtaa hawo meel oo heel oo kale heel waxaa laga wadaa jaxiimo kale macnaha dad fara badana ku gubanayay meeshaana waxa u maleynay volcano in laga daaray ama laga waxay sababtoo ah kulaylka ma dhahdaa oo istaagi waayey adeeg cabaar kadib waxaa arkay aabbey oo meesha taagan oo isoo fiirinaya dhaawac fara badan ka muuqdo markaasaa wuxuu igu yiri wiilkaygii anigana waxaanu kala horta waa rumaysan waayey qof dhan oo meel lagu gubay ma aragteen weligeen anigana aabbeyna aadaa rabay kana igu yiri aabba ma aadaysid wariyahay soo soco maxaad kaa qaldan anigoo sii ordaay oo isii daa ku hay asoo kacay waxaan dhan riyay ahaayeen ilaa maantadana aabbey lama helin waxaa sameeyeen ma aqaano runtii waana qiso xanuun badan oo dhacday asxaabey la gasaara waana ku mahadsantiin daawashadeena holac somali tv haddaa ku cusub tahay subscribe like noo saar mahadsanid aniga shaqadan pizza delivery waxaan bilaabay anigoo high school ku jiro magacaygu ahanad sidoo kale shaqadan aad uma jecelay laakiin waa iska wacan tahay inta badan kuwa pizzada u geeyo tips siyaan tips waxaa laga wadaa baqshiish marka maal maalimaha kamid a pizzan soo qaaday qofkaana u keenay kadib pizzadii uu siiyey lacagta pizzada iyo baqshiish yar uu siiyey albaabka qab oo igu siiyey anigana yaab xitaa imuusa aniga lacagti markaa xisaabiyey waxaa dareemay lacagta biizada xataa inay dhammeen oo ay wax ka dhimanyiin sidoo kale baqshiishkaygana imasiin ninkaana imuu salaamina muxuu damacsan yahay maandhocaan xunka aniga waxaan ma yeelaayey ninka maamulaha uu ahayna uu isoo ceerin doonaa kadib shaqadii aan ku soo noqday maamule wuxuu igu yiri waraa baastari oo lacagtan oo keen haddii kale shaqadan kaa buurna albaabkan ku qarqaraacay
لكن إن كان الباب كما فرايو دا قد دا أغجيدو حسامينا ميشو كو هيساي أني جان الساب بنانكو تاقنا واد دالي ورمان دو عان محور روا واهانا قرحنكور ورا باستريو لحاك تايقو قميسانيا هديك البوليس أو عان فهميسا أقوان إيميلي دي اندوينا ليرادا سلاماركي الباب كيو فري هو قرحلوغا سيتا حالة دا ذكور ورنيو رال نقنيو مدبادانا اسوغيسي لكن هولا قده كوهاي محا هيسي تاقاد دابا كاركا يادو هيسي سيدي رلعاكتين نسينيو هولا تنكان دولار ولو طبانا ايقربتي طبانك كالن قادو الكحا اسيري هاد ديابا كفي عمبانين كان عباركا ديب قداشي سوحاو كاركبو بالدي ماشي يالو سيدو كالا دولكان ديقو لها وننكان ديلا ميادات فربادان موهر اسود ديلي نحذي نانيجانا أنيجان وحان دمعي بل وحان إنان فيريو كدب أنيجو أسي دوانا البابكي ويقو حرقب أنيجا قوبتي إذا شقا ذا مركان سوق غيري أرنتي دم بوليسكا أشيغي سيدو كالوحيرا ذا ما إمانا ينين ديلايا ميشان قفكو ديلا سوق غيري دقصد حدا وحالو غادي نين كان قبر كلا إنو سكول كالساحيب كلا أها قبر دان ويسجع لايل لكن مال مال ما كم إذا انتي سواب بوقتي أي وحوقوها نجبتي إني حاسكي سو شيغيس إلا نين كان نين ماريج واي سلا مركا من ديو علوشك قليي وايو نولوشي سي كو ديلي ربتي معنا قور كيسا أساقان وو ديلي سادرتي بوليس كو أغو إماذي نين كان وانا لقاتو أرمان دعينا كين تو أنيغو ماهاد أهو حاي سيرا هدا نينكا قبادا محو ديلي ماشو أغو ليابك بادا محي تاي نينكا مكتين الداكا داعدي قبادا مركو ديلي هدو حال جاري مالنتي محكمة دلسو استاجين لها أنيغان محكمة ديا إمادة معنا كود كدب وادعوية نينكا وانكو مرقاتي فوري وحاي إيري قبادا قبار وحير كوينو ديلي سيدو كلا نينكا وعادو بنا آذن كلا منوالان كرا إي حبسيق أغوين جليا تومن سنو حاريقنا كو حكومة ننكين وحالوغو حكومة حبسي دائن شاكادن ما يشاسي كل ماتي أصحابي لايقا سسكرايب كسارة هلع سومالي تي في تانكس God, if I die, I'm a legend. When they lay me down to rest.